एहसान है हम लोगों पे हर आन। ऐ रहमत रमज़ान, फिर एक बरस बाद है एक माह की मेहमान। ऐ रहमत रमज़ान, ऐ रहमत रमज़ान, ऐ रहमत रमज़ान, ऐ रहमत أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير. صدق الله العظيم.